الذي راجعتم به وذلك هو الفوز العظيم. التائبون العابدون الحامدون السابقون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر والحافظون لحدود الله وبشر المؤمنين. ما كان للنبي والذين آمنوا أن يستغفروا للمشركين ولو كانوا أولي قربى من بعد ما تبين لهم أنهم أصحاب الجحيم. وما كان استغفار إبراهيم لأبيه إلا عن موعظة وعدها إياه فلما تبين له أنه عدو لله تبرأ منه إن إبراهيم لأواه حليم. وما كان الله ليضل قوما بعد إذ هداهم حتى يبين لهم ما يتقون إن الله بكل شيء عليم. إن الله له ملك السماوات والأرض يحيي ويميت وما لكم من دون الله من ولي ولا نصير. لقد قال الله على النبي والمهاجرين والأنصار الذين اتبعوه في ساعة العسرة من بعد ما كاد يزيغ قلوب فريق منهم ثم تاب عليهم إنه بهم رؤوف رحيم. وعلى الثلاثة الذين خلفوا حتى إذا ضاقت عليهم الأرض بما رحبت وضاقت عليهم أنفسهم وظنوا أن لا ملجأ من الله إلا إليه ثم تاب عليهم ليتوبوا إن الله هو التواب الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وكونوا مع الصادقين. ما كان لأهل المدينة ومن حولهم من الأعراب أن يتفرقوا عن رسول الله ولا يرغبوا بأنفسهم عن نفسه ذلك بأنهم لا يصيبهم ضر ولا نصر ولا مخمصة في سبيل الله ولا يعتادون موطئا يغيظ الكفار ولا ينالون من عدو ليلا إلا كتب لهم به عمل صالح. إن الله لا يضيع أجر المحسنين. ولا ينفقون نفسا صغيرة ولا كبيرة ولا يقطعون واديا إلا كتب لهم ولا يقطعون واديا إلا كتب لهم ليجزيهم الله أحسن ما كانوا يعملون. وما كان المؤمنون لينفروا كافة فلولا نفر من كل فرقة منهم طائفة ليتفقهوا في الدين ولينذروا قومهم إذا رجعوا إليهم لعلهم يحذرون. يا أيها الذين آمنوا قاتلوا الذين يلونكم من الكفار وليجدوا فيكم غلظة واعلموا أن الله مع المتقين. وإذا ما أنزلت سورة فمنهم هم يستكبرون وأما الذين في قلوبهم مرض فزادتهم رجسا إلى رجسهم وماتوا وهم كافرون. ألا يعلمون أنهم يفتنون في كل عام مرة أو مرتين ولا يتوبون ولا هم يتذكرون. وإذا ما أنزلت سورة نظر بعضهم إلى بعض هل يراكم من أحد ثم انصرفوا ضرب الله قلوبهم بأنهم قوم لا يفقهون. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الله إن آيات الكتاب الحكيم فكان للناس عجبا أن أوحينا إلى رجل منهم أن أنذر الناس وبشر الذين آمنوا أن لهم قدم صدق عند ربهم قال الكافرون إن هذا لساحر مبين. تلك حدود الله الذي خلق السماوات والأرض في 6 أيام ثم استوى على العرش يدبر الأمر ما من شفيع إلا من بعد إذنه ذلكم الله ربكم فاعبدوه أفلا تذكرون. إليه مرجعكم جميعا وعد الله حقا إنه يبدأ خلقه ويعيد ليجزي الذين آمنوا وعملوا الصالحات بالقسط والذين كفروا لهم شراب من حميم وعذاب أليم بما كانوا يكفرون. هو الذي جعل الشمس ضياء والقمر وقدره منازل لتعلموا عدد السنين والحساب ما خلق الله ذلك إلا بالحق يصدق الآيات لقوم يعلمون. إن خلق الله السماوات والأرض لآيات لقوم يتقون. إن الذين لا يؤمنون والذين هم عن آياتنا غافلون أولئك مأواهم النار بما كانوا يكسبون. إن الذين بهم ربهم الذين لا يرجون لقاءنا ولهم في الحياة الدنيا طمعوا بها والذين هم عن آياتنا غافلون أولئك مأواهم النار بما كانوا يكسبون. والذين آمنوا وعملوا الصالحات سيدخلهم جنات تجري من تحتها الأنهار والذين آمنوا إن الذين لا يرجون لقاءنا ورجوا بالحياة الدنيا والذين لا يرجون لقاءنا ورجوا بالحياة الدنيا وَأَمْرُوا بِهَا وَالَّذِينَ هُمْ عَنْ آيَاتِنَا غَافِلُونَ. أُولَئِكَ مَأْوَاهُمُ النَّارُ بِمَا كَانُوا يَكْسِبُونَ. إِنَّ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ يَهْدِيهِمْ رَبُّهُم بِإِيمَانِهِم تجري من تحتهم الأنهار في جنات النعيم دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. ولو يعجل الله للناس الشر استعجالهم بالخير لقضي إليهم أجلهم فالذين لا يرجون لقاءنا في طغيانهم يعمهون. وإذا أرسل الإنسان الرسل على أو خاسر وغيره فلما كشفنا عنهم رسلهم كأنهم يدعون إلى ظلم أخرى كذلك زين للمسرفين ما كانوا يعملون. ولقد أهلكنا القرون من قبلهم لما ظلموا وجاءتهم رسلهم بالبينات وما كانوا ليؤمنوا كذلك نجزي القوم المجرمين. ثم جعلناهم خلائف في الأرض من بعدهم لننظر كيف تعملون. وإذا تتلى عليهم آياتنا بينات قال الذين لا يرجون لقاءنا ائت بقرآن غير هذا أو بدله قل ما يكون لي أن أبدله من تلقاء نفسي إن أتبع إلا ما يوحى إلي إني أخاف إن عصيت ربي عذاب يوم عظيم. قل لو شاء الله ما أمرته عليكم ولا أدراكم به فقد لبثت فيكم عمرا من قبله أفلا تعقلون.
فمن أظلم ممن افترى على الله كذبا أو كذب بآياته إنه لا يفلح المجرمون ويعبدون من دون الله ما لا يضرهم ولا ينفعهم ويقولون هؤلاء شفعاؤنا عند الله قل أتنبئون الله بما لا يعلم في السماوات ولا في الأرض سبحانه وتعالى عما يشركون وما كان الناس إلا أمة واحدة فاختلفوا ولولا كلمة سبقت من ربك لقضي بينهم فيما فيه يختلفون ويقولون لولا أنزل عليه آية من ربه فقل إنما الغيب لله فانتظروا إني معكم من المنتظرين وإذا أذقنا الناس رحمة من بعد ضراء مستهم إذا لهم مكر في آياتنا قل الله أسرع مكرا إن الرسل لا يكتبون كما تمكرون هو الذي يخيركم في البر والبحر حتى إذا كنتم في الفلك فجرين بهم في ريح طيبة وفرحوا بها جاءتها ريح عاصف وظنوا أنهم أحيط بهم دعوا الله مخلصين له الدين لئن أنجيتنا من هذه لنكونن من الشاكرين فلما أنجاهم إذا هم يبغون في الأرض بغير الحق يا أيها الناس إنما بغيكم على أنفسكم متاع الحياة الدنيا وإلينا مرجعكم فننبئكم بما كنتم تعملون إنما مثل الحياة الدنيا كماء أنزلناه من السماء فاختلط به نبات الأرض مما يأكل الناس والأنعام حتى إذا أخذت الأرض ظهورها وزينت وجن أهلها أنهم قادرون عليها أتاها أمرنا ليلا أو نهارا فجعلناها حصيدا كأن لم تغن في الأرض كذلك نفصل الآيات لقوم يتفكرون والله يدعو إلى دار السلام يهدي من يشاء إلى صراط مستقيم للذين أحسنوا الحسنى وزيادة ولا يرهق وجوههم قدر ولا ذلة أولئك أصحاب الجنة هم فيها خالدون والذين كسبوا السيئات جزاء سيئة بمثلها فترهقهم ذلة ما لهم من الله من عاصم كأنما أغشيت وجوههم قطعا من الليل مظلما أولئك أصحاب النار هم فيها خالدون ويوم نحشرهم جميعا ثم نقول للذين أشركوا وبعدكم أنتم وشركاؤكم فزينا بينهم وقال شركاؤهم ما كنتم إيانا تعبدون فكفى بالله شهيدا بيننا وبينكم إن كنا عن عبادكم غافلين هنالك تحكم كل نفس ما أسلفت اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين قل من يرزقكم من السماء والأرض أمن يملك السمع والأبصار ومن يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ومن يدبر الأمر فسيقولون الله فقل أفلا تتقون فذلكم الله ربكم الحق فماذا بعد الحق إلا الضلال فأنا تفرحون كذلك حقا كلمة ربك على الذين كفروا أنهم لا يؤمنون قل هل من شركائكم من يبدأ خلقكم ويعيده قل الله يبدأ الخلق ثم يعيده فأنا تؤفكون قل هل من شركائكم من يهدي إلى الحق قل الله يهدي إلى الحق
أفمن يهدي إلى الحق أحق أن يتبع أمن لا يهدي إلا أن يهدى فما لكم كيف تحكمون وما يتبع أكثرهم إلا ظنا إن الظن لا يغني من الحق شيئا إن الله عليم بما يفعلون هذا القرآن أن يذكر من دون الله ولكن تصديق الذي بين يديه وتفصيل الكتاب لا ريب فيه من رب العالمين أم يقولون افتراه قل فأتوا بسورة مثله وادعوا من استطعتم من دون الله إن كنتم صادقين بل كذبوا بما لم يحيطوا بعلمه ولما يأتهم تأويله كذلك كذب الذين من قبلهم فانظروا كيف كان عاقبة الظالمين ومنهم من يؤمن به ومنهم من لا يؤمن به وربك أعلم بالمفسدين وإن كذبوا فهو عمل لكم عملكم أنتم بريئون مما أعمل وأنا بريء مما تعملون ومنهم من يستمعون إليك أفأنت تسمعهم ولو كانوا لا يعقلون ومنهم من ينظر إليك أفأنت تهدي العمي ولو كانوا لا يبصرون إن الله لا يظلم الناس شيئا ولكن الناس أنفسهم يظلمون ويوم يحشرهم كأن لم يلبثوا إلا ساعة من النهار يتعارفون بينهم قد الذين كذبوا بلقاء الله ما كانوا مهتدين وإما نرينك بعض الذين عملوا أو نتوفينك فإلينا مرجعهم ثم الله شهيد على ما يفعلون ولكل أمة رسول فإذا جاء رسولهم قضي بينهم بالقسط وهم لا يظلمون ويقولون متى هذا البعث إن كنتم صادقين قل لا أملك لنفسي ضرا ولا نفعا إلا ما شاء الله لكل أمة أجل إذا جاء أجلهم فلا يستأخرون ساعة ولا يستقدمون قل أرأيتم إن أتاكم عذابه بياضا أو نهارا ما لا يستعجل منه المجرمون أثم إذا ما آمنتم به قال الآن وقد كنتم به تستعجلون ثم قيل للذين ظلموا ذوقوا عذاب الخلد هل تجزون إلا بما كنتم تكسبون ويستغفرونك حق قل وربي إنه لحق وما أنتم بمعجزين ولو أن لكل نفس ظلما أو لافتدت به لأخذوا لدعونا الله عذابا وقضي بينهم بالقسط وهم لا يظلمون ألا إن لله رب السماوات والأرض ألا إن وعد الله حق ولكن أكثرهم لا يعلمون هو يحيي ويميت وإليه ترجعون يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا وخير مما يجمعون قل أرأيتم ما أنزل الله لكم من رزق فجعلتم منه حلالا وحلالا قل الله أذلكم أم على الله تفترون وما ظن الذين يفترون على الله كذبا يوم القيامة إن الله له فضل على الناس ولكن أكثرهم لا يشكرون وما من دابة في الأرض إلا على الله رزقها وجعل من مستقلها ومستودعها بالليل في كتاب مبين وهو الذي خلق السماوات والأرض في ستة أيام وكان عرشه على الماء. بسم الله. وكان عرشه على الماء ليبلوكم أيكم أحسن عملا
ولئن قلت إنكم مبعوثون من بعد الموت ليقولن الذين كفروا إن هذا إلا سحر مبين ولئن أخرجنا عنهم العذاب إلى أمة معدودة ليقولن ما يحدثه فلا يوم يأتيهم ليس مصروفا عنهم وحاق بهم ما كانوا به يستهزئون ولئن أذقنا الإنسان منا رحمة ثم نزعناها منه إنه ليئوس كفور ولئن أذقناه نعماء بعد ضراء مسته ليقولن ذهب السيئات عني إنه لفرح فخور إن الذين صبروا وعملوا الصالحات أولئك لهم مغفرة وأجر كبير فلعلك تعرف بعض ما يوحى إليك وضائق به صدرك أن يقولوا لا أنزل عليه كنز أو جاء معه ملك إنما أنت نذير والله على من يسلم أم يقولون افتراه قل فأتوا بعشر سور مثله مفتريات وادعوا من السماء من دون الله إن كنتم صادقين فإن لم يستجيبوا لكم فاعلموا أنما أنزل بعلم الله وأن لا إله إلا هو الحمد لله من كان يريد الحياة الدنيا وزينتها نوفي إليهم أعمالهم فيها وهم فيها لا يبخسون أولئك الذين ليس لهم في الآخرة إلا النار وحبط ما صنعوا فيها وباطل ما كانوا يعملون أفمن كان على بينة من ربه ويتلوه شاهد منه ومن قبله كتاب موسى إماما ورحمة أولئك يؤمنون به ومن يكفر به من الأحزاب فالنار موعدهم فلا تك في مرية مما يعبد هؤلاء ما يعبدون إلا كما يعبد آباءهم أفمن كان على بينة من ربه ويتلوه شاهد منه ومن قبله كتاب موسى إماما ورحمة أولئك يؤمنون به ومن يكفر به من الأحزاب فالنار موعدهم فلا تك في مرية منه إنه الحق من ربك ولكن أكثر الناس لا يؤمنون ومن أظلم ممن افترى على الله كاذبا أولئك يعرضون على ربهم ويقول أصحاب هؤلاء الذين كذبوا على ربهم فلا لعنة الله على الظالمين الذين يصدون عن سبيل الله ويبغونها عوجا وهم بالآخرة هم كافرون أولئك لم يكونوا معجزين في الأرض وما كان لهم من دون الله من أولياء يضاعف لهم العذاب ما كانوا يستكبرون من السمع وما كانوا يبصرون أولئك الذين خسروا أنفسهم وضل عنهم ما كانوا يفترون لا جرم أنهم في الآخرة هم الأخسرون إن الذين آمنوا وعملوا الصالحات لأخلصوا إلى ربهم أولئك أصحاب الجنة فيها خالدون مثل الفريقين كالأعمى والأصم والبصير إنكم مؤمنون ألا تعبدوا إلا الله إني أخاف عليكم عذاب يوم أليم فقال الملأ الذين كفروا من قومه ما نراك إلا بشرا مثلنا وما نراك اتبعك إلا الذين هم أراذلنا بادي الرأي وما نرى لكم علينا من فضل بل نظنكم كاذبين قال يا قوم أرأيتم إن كنت على بينة من ربي وآتاني رحمة من عنده فعميت عليكم أن يلزمكموها وأنتم لها كارهون ويا قوم لا أسألكم عليه مالا إن أجري إلا على الله وما أنا بطارد الذين آمنوا إنهم ملاقو ربهم ولكني أراكم قوما تجهلون ويا قوم من ينصرني من الله إن تركتهم أفلا تذكرون
ولا أقول لكم عندي خزائن الله ولا أعلم الغيب ولا أقول إني ملك ولا أقول للذين تزدري أعينكم لن يؤتيهم الله خيرا الله أعلم بما في أنفسهم إني إذا لمن الظالمين. قالوا يا نوح قد جادلتنا فأكثرت جدالنا فأتنا بما تعدنا إن كنت من الصادقين قال إنما العلم عند الله. قالوا يا نوح قد جادلتنا فأكثرت جدالنا فأتنا بما تعدنا إن كنت من الصادقين قال إنما يأتيكم به الله إن شاء وما أنتم بمعجزين ولا ينفعكم نصحي إن أردت أن أنصح لكم إن كان الله يريد أن يغويكم هو ربكم وإليه ترجعون. أم يقولون افتراه قل إن افتريته فعلي إجرامي وأنا بريء مما تجرمون. وأوحي إلى نوح أنه لن يؤمن من قومك إلا من قد آمن فلا تبتئس بما كانوا يفعلون واصنع الفلك بأعيننا ووحينا فإذا جاء واصنع الفلك بأعيننا ووحينا ولا تخاطبني في الذين ظلموا إنهم مغرقون. ويصنع الفلك وكلما مر عليه ملأ من قومه سخروا منه قال إن تسخروا منا فإنا نسخر منكم كما تسخرون فسوف تعلمون من يأتيه عذاب يخزيه ويحل عليه عذاب مقيم. حتى إذا جاء أمرنا وصارت التنور كل احمل فيها من كل زوجين اثنين وأهلك إلا من سبق عليه القول ومن آمن وما آمن معه إلا قليل وقال اركبوا فيها بسم الله مجريها ومرساها إن ربي لغفور رحيم. وهي تجري بهم في موج كالجبال ونادى نوح ابنه وكان في معزل يا بني اركب معنا ولا تكن مع الكافرين قال سآوي إلى جبل يعصمني من الماء قال لا عاصم اليوم من أمر الله إلا من رحم وحال بينهما الموت فكان من المغرقين. وقيل يا أرض ابلعي ماءك ويا سماء أقلعي وغيظ الماء وقضي الأمر واستوت على الجود وقيل بعدا للقوم الظالمين. ونادى نوح ربه فقال رب إن ابني من أهلي وإن وعدك الحق وأنت أحكم الحاكمين. قال يا نوح إنه ليس من أهلك إنه عمل غير صالح فلا تسألني ما ليس لك به علم إني أعظك أن تكون من الجاهلين. قال رب إني أعوذ بك أن أسألك ما ليس لي به علم وإلا تغفر لي وترحمني أكن من الخاسرين. قيل يا نوح اهبط بسلام منا وبركات عليك وعلى ممن معك وأمم سنمتعهم ثم يمسهم منا عذاب أليم. تلك من أنباء الغيب نوحيها إليك ما كنت تعلمها أنت ولا قومك من قبل هذا فاصبر إن العاقبة للمتقين. وإلى عاد أخاهم هودا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره إن أنتم إلا مفترون. يا قوم لا أسألكم عليه أجرا إن أجري إلا على الذي فطرني إليه ثم توبوا إليه يرسل السماء عليكم مدرارا ويزدكم قوة إلى قوتكم ولا تتولوا مجرمين. نحن بخالقين آلهتنا عن قولك وما نحن لك بمؤمنين.
إن نقول إلا اعتراك بعض آلهتنا بسوء قال إني أشهد الله واشهدوا أني بريء مما تشركون من دونه فكيدوني جميعا ثم لا تنظرون إني توكلت على الله ربي وربكم ما من دابة إلا هو آخذ بناصيتها إن ربي على صراط مستقيم فإن تولوا فقد أبلغتكم ما أرسلت به إليكم ويستغفر ربي قوم غيركم ولا تضرونه شيئا إن ربي على كل شيء حفيظ ولما جاء أمرنا نجينا هودا والذين آمنوا معه برحمة منا ونجيناهم من عذاب غليظ وتلك عاد جحدوا بآيات ربهم وعصوا رسله واتبعوا أمر كل جبار عنيد وأتبعوا في هذه الدنيا لعنة يوم القيامة ألا إن عادا كفروا ربهم ألا بعدا لعاد قوم هود وإلى ثمود أخاهم صالحا قال يا قوم اعبدوا الله ما لكم من إله غيره وأنشأكم वली चल बुखारिया सकदा नाले वजू दे पानी दा मार छट्टा काफर होण तो पीर बचा सकदा इजराइल कोलों रुआ खो के ते गल्लां मुर्दियां कोलों करवा सकदा पुरता वली दा पुछ महमूद कोलों सोमनाथ दे मंदिर नूं टा सकदा पर किते बैठ अजमेर दे टिब्बियां विच जादूगरां नूं कलमे पढ़ा सकदा कलर शोर आबादियां आबाद करके फुल सुकियां वल्लां नूं ला सकदा पर किते दाता साहब दे रूप अंदर रंग सारे जमाने नूं ला सकदा मेरे गौस पाक नूं रब ने तौफीक बख्शी सकदा अल्लाह दी कसम सूफी साहब नूं रब ने तौफीक बख्शी इत्थे बैठ मदीना वखा सकदा तकबीर अल्लाहु अकबर नारे रिसालत या अल्लाह नारे गौसिया या अल्लाह नबियां ते वलियां दे दाते मकबूल दुआ होंदियां ने बरसां रहमतां रब्बे अलीम दियां सूफी साहिब दे पाक मीनार उत्ते लगा रवे मेला मौला शरतोड़ी इसे तरह ही पाक दरबार उत्ते सूफी साहिब दा वसदा रवे गुलशन मीरा पाक दा वसदा रवे गुलशन आउंदी रवे बहार बहार उत्ते बेड़ा गुनाहगारां दा पार जरूर करसन पकिया से पाक सरकार उत्ते ओ यारा बिना कामिल मुर्शद दे यारा कदी इश्क दारा न मल बैठी कदी इश्क दारा न मल बैठी ओए सरा दे विच शैतान जइयां कई होर बलावां हुंदियां ने हर वगदे ने जदों हंजुआं दे फिर माफ खतावां हुंदियां ने अख लड़ी जिसदी ओह जानदा है नजरां मेलन विच जिहड़ा सरूर हुंदा खुश्क मुल्ला इस रमज़ नूं की जाने जाने ओ जो कल्ब हजूर हुंदा दर पीर दा काबा आशिकां दा दिल सजदे लई जिथे मजबूर हुंदा एवें सरदा परवाना नहीं शमा उत्ते
कोई तेसन विच मज़ा जरूर हुंदा मसलक इक्को पतंगां ते आशिकां दा सना दुआं दे विच मकदूर हुंदा नबियां ते वलियां दे दर ते मकबूल दुआवां हुंदियां ने हर वगदे ने जदों हंजुआं दे हर वगदे ने जदों अशकां दे फिर माफ खतावां हुंदियां जदे बाद दरूद मुहम्मद दे रब अगे अर्ज़ां करदे ने उन्हां दियां कसम खुदा दी बेअसर सदावां हुंदियां ने उन्हां दियां कसम खुदा दी बेअसर सदावां हुंदियां ने नबियां ते वलियां दे दर ते मकबूल दुआवां हुंदियां ने दो जग दी तू बिगड़ी दो जग दी तू बिगड़ी बनाई गौस मीरा दो जग दी तू बिगड़ी बनाई गौस मीरा डाकू चोरा ताई बख्शी आई गौस मीरा दो जग दी तू बिगड़ी दो जग दी तू बिगड़ी बनाई गौस मीरा डाकू चोरा ताई बख्शी आई गौस मीरा या मीरा जी असी मंगते सारे तेरे दरबार दे असी मंगते सारे तेरे दरबार दे बेड़ी साडी भी मुकद्दरां दी ओए तार दे जिवें बुढ़ी दी तू बेड़ीए जिवें माई दी तू बेड़ीए राई गौ समीरा जिवें सूफी साहब दी बेड़ीए तराई गौ समीरा दो जग दी तू बिगड़ी बनाई गौ समीरा दो जग दी तू बिगड़ी बनाई गौ समीरा डाकू चोरा ताई बख्शी आई गौ समीरा तुसा जग दे मुरादा नाल ए परे पल्ले ने या मीरा जी तुसा जग दे मुरादा नाल परे पल्ले ने गौसा कुतबां दे कंधे तेरे पैरां थल्ले ने गौसा कुतबां दे कंधे तेरे पैरां थल्ले ने वली देंदे तेरे नाम दी वली देंदे तेरे नाम दी दुहाई गौ समीरा दो जग दी तू बिगड़ी बनाई गौ समीरा गौस पाक दी लगे न मोर जिसनू ओ वलियां विच शमार नहीं हो सकदा जेड़ा मेरे गौस पाक नू हाजत रवा मन्ने दुनिया विच खवार नहीं हो सकदा टुकड़े गौस पाक दे दर दे खान वाला हशर तीक बीमार नहीं हो सकदा ओ दरे गौस दा गाजी जो वे मुझे मिलिया मेरे पीर नू बेपरवाही मिल गई डुबे मेरा मीरा तार दिता मेरे पीर नू मुश्किल कुशाई मिल गई गाजी जिन्ना नू पीरां दा पीर मिलिया कसम रब दी ओनू सारी खुदाई मिल गई दो जग दी तू बिगड़ी एक दिन गौस जली दे दर ते बंदे सन कुछ आए
जिंदा बंदा वांग जनाजे पा के कफन लियाए सबना रल के पीर दे दर ते दिता आन वादा कहन लगे या गौसल आज़म दियो पढ़ा जनाजा हुक्म होया किसे होर दे वल्ले इस ताईं ले जाओ उन्हां अर्ज़ गुजारी शाह तुसी आप ही कर्म कमाओ पर इसदा कौन वाली मुड़ के गौस जली फरमाया मैं हाँ बाप दा एक बंदा अगे वध के आया आप इजाजत लैके उस तो पढ़ियां चा तकबीरां ओ तकबीरां पीर मेरे दियां बन गईयां शमशीरां हसते हसते मुड़ियो बंदे कोल जनाजे आवन उठ के बह जा नकली मुर्दिया हुज्जा मार उठा पर गुस्से विच आ गौसल आज़म आखिया ना टाई लै जान उठना अशर दे दिल भी नाई दो जग दी तू बिगड़ी बनाई गौस मीरा डाकू चोरा ताई बख्शी ओल आई गौस मीरा फुल हसनी ते मैं कने हुसैनी तेरियां या मीरा जी फुल हसनी ते मैं काने हुसैनी तेरियां वली लेंदे तेरे रोज़े दियां आके फेरियां तेरा दर मुस्तफाई मुर्तज़ाई गौस मीरा तेरा दर मुस्तफाई मुर्तज़ाई गौस मीरा दो जग दी तू बिगड़ी बनाई गौस मीरा दो जग दी तू बिगड़ी बनाई गौस मीरा डाकू चोरा ताई बख्शी ओल आई गौस मीरा या मीरा जी तेनू चमक दे न जग दे नज़ारे पुछ के तेनू चमक दे न जग दे नज़ारे पुछ के चंद सूरज नाले चढ़ देने तारे पुछ के तेरे दर ते झुकदी खुदाई गौस मीरा तेरे दर ते झुकदी खुदाई गौस मीरा दो जग दी तू बिगड़ी बनाई गौस मीरा नाराए तकबीर नाराए रिसालत नाराए हैदरी पीरा मन आए मीरा तेनू पीर अपना या मीरा जी पीरा मन आए मीरा तेनू पीर अपना पीरा मन आए मीरा तेनू पीर अपना मैं भी मन आए तेनू दस्तगीर अपना करो हाफिज ये मुश्किल करो सब दिए मुश्किल कुशाई गौस मीरा दो जग दी तू बिगड़ी बनाई गौस मीरा दो जग दी तू बिगड़ी बनाई गौस मीरा डाकू चोरा ताई बख्शी ओल आई गौस मीरा قالوا يا صالح قد كنت فينا مرجوا قبل هذا أتنهانا أن نعبد ما يعبد آباؤنا وإننا لفي شك مما تدعونا إليه مريب قال يا قوم أرأيتم إن كنت على بينة من ربي وآتاني منه رحمة فمن ينصرني من الله إن عصيته فما تزيدونني غير تكثير ويا قوم هذه ناقة الله لكم آية فذروها تأكل في أرض الله ولا تمسوها بسوء فيأخذكم عذاب قريب فيأخذكم عذاب قريب فعقلوا فيأخذكم عذاب قريب
فيأخذكم عذاب قريب فعقروها فقال تمتعوا في ذلكم 3 أيام ذلك وعد غير مكذوب فلما جاء أمرنا نجينا صالحا والذين آمنوا معه برحمة منا ومن خزي يومئذ إن ربه قدير عليم وأخذنا من المصيحة فأصبحوا في ديارهم جاثمين كأن لم يغنوا فيها ألا بعدا لمدين ألا إن ثمود كفروا ربهم على بعدا لثمود ولقد جاء رسولنا إبراهيم بالبشرى قالوا سلاما قال سلام فما لبث أن جاء بعجل حنيذ فلما رأى أيديهم لا تصل إليه نكرهم قالوا لا تخف إنا أرسلنا إلى قوم اللهم صل على سيدنا محمد وسلم. डेट एंड ड्रग चलाएंगे इंशाअल्लाह। आपका और मेरा कलम इनके साथ रहेगा। अल्हम्दुलिल्लाह मैं 2 मरतबा 10वीं में गया हूँ। बड़े बेहतर तरीके से पढ़ाई हो रही है। वैसे एहतियाती तौर पर मैंने एक 8 रुकनी कमेटी से डील किया है जिसको उन्होंने तस्लीम किया है। किसी किस्म की कोई दिक्कत पेश है तो किसी को भी किसी वक्त कर सकते हैं। और ये कमेटी खादिमों की है, वो रुकन नहीं है बल्कि खादिम है इनकी, और उनके साथ मैं भी इनका खादिम हूँ। मेरा दिलोजान इनके लिए पछड़ा है। अल्हम्दुलिल्लाह। जी ये मेरी ये बात मेरी शान से नहीं कि मैं स्थापित लोग किसी जो गहरा पढ़ने बाबा दस शंकर माफ पेश कर सका, लेकिन फिर भी मैं साथ करना वो जो सारा हसी खाका इलाका अभी शक्ति दुआ जाएंगे इंतहाई ममनून ऐसा नहीं कि उन्हें खत बहुत ज़्यादा